اجر، ڏي خبر توسان خير ته آهي؟ ها ادا خير آ. تون ٻڌاء ته توسان ڪهڙو ناحق آ؟ صبح کان وٺي گهر ڪونه آيو آهين. رات به ٻاهر گذارڻ جو ارادو اٿئي ڇا؟ ٿي سگهي ٿو. پهريان هل، ماني کائي وٺ، پوء تنهنجي مرضي. يار نه بني ائين ڪو وٺي وڃيس ته مانجي جان ڇٽي. مون کي به بک ۾ پاهه ڪري ڇڏيو اٿئي. صفا ائين باگڙين جي ٻارن وانگر سڪي ويو آهيان مان هتي وارو ڪري يار. توکي به وڏو لاچار آ هن سان گڏجڻ جو. ڇا ٿي نه بني يار. خدا جو قسم مون کي زوري وٺي آئي ٿي. مان هوٽل ۾ ويٺو هوس چانهه پيو پيان ۽ ادا مون کي چيائين ته مون سان گڏ هل، مون کي صلاح ڏي، منهنجون ڳالهيون ٻڌ نه ته سڌي بندوق هڻي ڇڏينديسانء ٽڙيم. ڳالهيون ٻڌ، صلاح ڏي، اڃا بچي ويندو. جو مان تنهنجي صلاح سان سڌو 12 مهينا ٽيپ اچي ويندس. مانجا ته ڪن ئي پچائي ڇڏيا اٿئي. پنهنجي دل جو بار هلڪو ڪري ٿو، مانجو بار وڌائي ڇڏيو اٿئي. مان سان ظلم ڪيو اٿئي. جيڏو مٿي ۾ ٽوپ اٿس، ايڏو منهنجي دل تي بار آ. ادا، اٿندين يا هتي ئي ويٺو هوندين؟ مان وڃانء ٿو، پويان ادو به اچڻ وارو هوندئي، پوء هاڻي ان سان پاڻ منهن ڏجانء. ڪونه ڇڏيندين، هل. لا اله الا الله محمد پاڪ رسول الله شو منهنجي جان ڇٽي وڃي ٿو نه. جمعا، نه خوش ٿي نه وري ڪلمو ڀر. مان ماني کائي موٽي ٿو اچان. جي گهران ٻاهر نه نڪتين ته موچڙن سان دون سڄائي ڇڏيندوسانء. ڪلما ٿا ڀري. سڄي جمعي جا آزار.